إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي.
إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. تقبل الله. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ പ്രയാസപ്പെടുത്തല്ല തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഉദ്ദേശങ്ങൾ സഫലീകരിച്ചു തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റിത്തരണേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങൾ സാധുക്കളാണ്, ഞങ്ങൾ പാപികളാണ്. നിന്റെ പരീക്ഷണങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. നിന്റെ എല്ലാ വിധേനയുള്ള ഹിമായത്ത് നുസ്റത്ത് ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നൽകണേ അല്ലാ. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الله ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന ദിക്റുകളും സ്വലവാത്തുകളും പ്രാർത്ഥനയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ലോകത്തിന്റെ നാനാ ദിക്കുകളിലിരുന്നു കൊണ്ട് അല്ലാഹുവേ ധാരാളം ആളുകൾ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്നു. അല്ലാഹുവേ, അവർ ഒരുപാട് പ്രതീക്ഷകൾ വെച്ചുകൊണ്ടാണ് പങ്കെടുക്കുന്നത്. നാം ചൊല്ലുന്ന ദുആഉൽ ഖർബ്, നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത്, നാം നിന്നോട് റഹ്മാനെ കരങ്ങൾ ഉയർത്തുന്ന പ്രാർത്ഥന, ഇതിലൊക്കെ വലിയ വിശ്വാസം വെച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവരാണ്. അവരുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കു റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചവരുണ്ട്. പെൺമക്കളുടെ ആൺമക്കളുടെ വിവാഹം ശരിയാകാൻ, മക്കളുടെ പഠനത്തിൽ പുരോഗതി ലഭിക്കാൻ, കടമുറികൾ വാടകയ്ക്ക് പോകാൻ, വീടും പറമ്പും കച്ചവടമായി പോകാൻ, അല്ലാഹുവേ പുതിയ വീടും പറമ്പും ലഭിക്കാൻ, മക്കളെ കിട്ടുവാൻ, അങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് ആളുകൾ മക്കളുടെ സ്വഭാവം നന്നാവാൻ, അവരുടെ പഠനത്തിൽ പുരോഗതി ലഭിക്കാൻ, പ്രവാസികളായ ഒരുപാട് ആളുകൾ ജോലിയിൽ ബറക്കത്തുണ്ടാകാൻ, കച്ചവടത്തിൽ ബറക്കത്തുണ്ടാകാൻ, വഴി തടസ്സങ്ങൾ മാറാൻ, അങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് ആവശ്യങ്ങൾ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അവരുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുത്ത് ആവശ്യപൂർത്തീകരണം നൽകണേ പടച്ച തമ്പുരാനെ വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പാവങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, ഉറ്റവരുടെയവർ, മരണപ്പെട്ടവർ, ജീവിച്ചിരിക്കുന്നവർ, അവരുടെയൊക്കെ പാവങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിക്കണേ ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹുവേ, കടം കൊണ്ട് വലയുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. കടക്കാരായി ഞങ്ങളാരെയും നീ മരിപ്പിക്കല്ല റബ്ബേ, കടക്കെണിയിൽ പെടുത്തല്ല റബ്ബേ, കടം കൊണ്ട് വലയിക്കല്ല തമ്പുരാനേ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായ സമയങ്ങളിൽ ഞങ്ങൾ ആവശ്യമായ നിനക്കെട് പടച്ച തമ്പുരാൻ ആവശ്യമായ കാര്യങ്ങളൊക്കെ നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ തൊഴിലില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യ തൊഴിൽ കൊടുക്കണേ തൊഴിലുള്ളവരുടെ ജോലിയിൽ സ്ഥിരത കൊടുക്കണേ ബറക്കത്ത് കൊടുക്കണേ ഐശ്വര്യങ്ങൾ കൊടുക്കണേ നിന്റെ മഹദ് ഫദ്ല് കൊണ്ട് ഞങ്ങളൊക്കെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ ഹലാലായ സമ്പത്ത് നിന്റെ ഖജനാവിൽ നിന്ന് നീ നൽകണേ വിവാഹപ്രായമെത്തി നിൽക്കുന്നവർക്ക് അനുയോജ്യരായ ഇണകളെ എത്തിച്ചു കൊടുക്കണേ വിവാഹം ഉറപ്പിച്ചു വെച്ചേക്കുന്നവരുണ്ട് തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, അവരുടെ കല്യാണങ്ങളൊക്കെ മംഗളകരമാക്കണേ ഭംഗിയിലാക്കണേ ഐശ്വര്യത്തിനാക്കണേ സന്തോഷത്തിനാക്കണേ റഹ്മാനെ. പടച്ച തമ്പുരാനെ, അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് നബിത്തങ്ങളുടെ ജിവാറിലെത്തിക്കണേ ആ നബിത്തങ്ങളെ ഒന്ന് ഞങ്ങൾക്ക് കാണിച്ചു തരണേ ആ നബിത്തങ്ങളുടെ ജിവാറിൽ ഞങ്ങളെ എത്തിച്ച് അവിടെ ചെന്ന് സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദീ യാ റസൂലല്ലാഹ് ഖുദ് ബിഐദീനാ ഖല്ലത ഹീലതിനാ അദ്രിക്നാ യാ റസൂലല്ലാഹ്
ഇന്ന് ധാരാളം ധാരാളം സ്വലാത്തുകൾ പറയാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. മക്കൾ പരീക്ഷകൾ എഴുന്നേൽക്കുന്നവരുണ്ട്, ആ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഭാര്യ സന്താനങ്ങളെയും ഞങ്ങളുടെ ഭർത്താക്കന്മാരെയും ഒക്കെ സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അപകടങ്ങളിലും അത്യാഹിതങ്ങളിലും ആപത്ത് മുസീബത്തുകളിലും ദുരന്തങ്ങൾ ഒരു പ്രയാസങ്ങളും തന്ന് ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, സന്തോഷം ജീവിതത്തിൽ ധാരാളം നൽകണേ അല്ലാ. മരിക്കുന്ന സമയം ഈമാനുള്ള മരണം നൽകണേ അല്ലാ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين. الحمد لله رب العالمين.